ساٿيو، سنڌي سنگت جي پنجين انٽرنيشنل نرسري رائيم ڪامپيٽيشن شروع ٿي چڪي آهي. هن ۾ ٻن سالن کان وٺي اٺن سالن جي ٻارن کي هڪ بيت ياد ڪري پنهنجو ويڊيو موڪلڻو آهي ۽ هاڻي اسان هڪ نئين ڳالهه شروع ڪئي آهي اها آهي ته توهين پنهنجي ٻارن جا ويڊيوز ڊائريڪٽلي سنڌي سنگت جي ويب سائيٽ تي وجهندا ۽ اهي ٻن ڏينهن کان پوء سڌو يوٽيوب تي پاڻ ئي چڙهي ويندا ته توهان کي ڇا ڪرڻو آهي اسان جي ويب سائيٽ تي وڃڻو آهي ۽ ڊيٽيلز پنهنجي ٻارن جا تفصيل وجهڻا آهن ڀرڻا آهن ۽ توهان جو ويڊيو مٿي چڙهي ويندو ياد رهي ته هڪ سئو 50 ايم بي کان وڌيڪ ويڊيوز ان ۾ تئين نٿا وجهي سگهو ۽ اهي ويڊيوز وري تئين ڊائريڪٽلي اسان کي وي ٽرانسفر ڊاٽ ڪام جي ذريعي Sindhi Sangat at Gmail dot com تي موڪلي سگهو ٿا. پنهنجي ٻارن کي تيار ڪرايو سنڌي بيت جيئن هو سنڌي هن چٽاڀيٽيء ۾ حصو وٺن، جونيئر ڪيٽيگري ۽ سينيئر ڪيٽيگري. هنن ٻنهي ۾ پنهنجي عمر جي حساب سان پنهنجي ٻارن کي هڪڙو بيت ياد ڪرايو. چار چار بيت ڏنل آهن ٻنهي ڪيٽيگريز ۾. جيڪڏهن توهان جي ٻار گذريل سال ڪو بيت چيو آهي ته اهو هن سال اهو بيت دهرائي نٿو سگهي. اهو وري يعني رپيٽ نٿو ڪري سگهي. بيتن جي هن چٽاڀيٽيء ۾ جيڪي به لفظ آهن، اچار آهن، اهي اسان جي بيتن ۾ چيل اچارن وانگر ئي توهان کي پنهنجي ٻارن کي ياد ڪرائڻا آهن ۽ ان ڳالهه تي اسان جا جج تمام گهڻو ڌيان ڏين ٿا. توهان جي ٻارن جا ويڊيوز اسان جا جج ڏسندا ۽ انهن مان ويهن ٻارن کي انعام ملندو ڪمپيوٽر جي ٽيبليٽ. هي اسان جو پنجون سال آهي نرسري رائم ڪامپيٽيشن جو جنهن ۾ اسان کي توهان جي ٻارن جا ويڊيوز اچن ٿا ۽ اهي وري اسين يوٽيوب جي پنهنجي چينل سنڌي سنگت ڪڊس تي وجهون ٿا توهان پنهنجي ٻارن جا ويڊيوز ته وجهندا ئي مائٽن کي اسان جي Sindhi Sathi dot O R G website تي وڃي پاڻ کي رجسٽر ڪرڻو آهي درج ڪرڻو آهي پنهنجي اي ميل I D نالو ۽ موبائل نمبر ٻارن کي سنڌي ساٿي ڪانه ٺاهڻو آهي هي وڏن جي ڳالهه آهي سنڌي ساٿي ٺاهڻ جو مقصد هڪڙو اهو به آهي ته اسين سڀئي سنڌي هن نموني ۾ جڙي وڃون ۽ پنهنجي سرڪار کي پنهنجي گهرج، پنهنجي گهر تمام زوردار نموني ۾ محسوس ڪرائي سگهون ۽ هو جڏهن ڏسندا ته هن سنڌي ساٿي ۾ لک کان مٿي ميمبر آهن ته اسان جي گهر نظر انداز نه ڪندا. ان جي لاء ضروري آهي ته توهين پنهنجي شهر ۾ جتي رهو ٿا ان بابت اسان کي ڄاڻ ڏيو. اتي ڪهڙا ميٽريمونل بيوروز آهن، جهوليلال جا مندر آهن، ٽرسٽ آهن، اسڪول آهن، سنڌين جا ڪاليج آهن ۽ جهوليلال جا مندر آهن ته اها سڄي ڄاڻ اسين استعمال ڪنداسين يوز ڪنداسين هڪڙي سنڌي ساٿي ايپ ٺاهڻ ۾ جيڪا هوندي فري توهان سڀني لاء ۽ توهان جڏهن به جنهن به شهر ۾ ويندا اتي توهان کي ان مان ڄاڻ حاصل ٿيندي. اسان جي هيء ضرورت آهي سنڌي ٻوليء کي گهر گهر تائين پنهنجي ٻارن کي سيکارڻ جي جيڪا هيء ضرورت آهي اسان جي ٻوليء کي سدائين قائم رکندي، برقرار رکندي ۽ اڳتي وڌائيندي. اسين چاهيون ٿا ته توهين سڀئي مائٽ جڙو پنهنجي ٻارن سان، انهن کي سيکاريو بيت ۽ ان نموني هو سنڌي سکندا. اڄ کان وٺي ٿورو وقت ڪڍو، ننڍن ٻارن کي اهو وقت ڏيندا ته ان ۾ سڦلتا توهان جي ٿيندي. جي ٻار کي انعام ملندو ته نالو ڪنهن جو ٿيندو؟ توهان جو. آهي نه؟ ۽ هن وقت ته اسڪول بند آهن. هونء ته اسڪول چالو هوندا آهن ته اسين انهن جي ماستر ماستراڻين کي عرض ڪندا آهيون ته ڀئي ٻارن کي سنڌي سيکارڻ لاء هن چٽاڀيٽيء ۾ شامل ڪرڻ جي تياري توهين ڪرايو. پر هاڻي قدرت سان جيڪڏهن اهو موقعو بڻيو آهي ته توهين مائٽ ٿورو وقت ڪڍي ٻارن سان راند روند ۾ سنڌي جا بيت سيکاريو ۽ وڏي ڳالهه ته اها آهي. ته گورنمينٽ جي پاران ايڊيوڪيشن پاليسيء موجب هر هڪ ٻار کي پهريان پنج سال پنهنجي ماتر ڀاشا سکڻي آهي، سو ايندڙ سال کان توهان جي ٻار کي به سنڌي سکڻي آهي ۽ جيڪڏهن هن سال ئي هن کي سنڌيء جا اچار اچي ويندا، ڳالهائڻ ٻولهائڻ اچي ويندو ته ان ۾ فائدو ڪنهن جو؟ توهان جو. توهان کي ٻئي سال ڪا مشڪل ئي ڪانه ٿيندي ۽ ان جي ڪري توهان اڄ ئي کان پنهنجي پاڻ سان پنهنجي ٻارن سان وقت گذارڻ جي هڪ من ۾ پڪي ارادي جي سرجنا ڪريو ته پوء اسين چاهيون ٿا توهين ضرور اسان کي ساٿ ڏيو، سهڪار ڏيو، پنهنجي ٻارن کي سنڌي جا بيت تيار ڪرايو، اسان جي نرسري رائيم ڪامپيٽيشن ۾ حصو وٺايو ۽ جنهن سان به گڏجو، جتي به گڏجو، جيڪو به ٻار ڏسو، ان کي هن چٽاڀيٽيء جي باري ۾ ضرور ٻڌايو ته اسان جي سڃاڻپ سدائين رهندي قائم، ڇو جو سنڌي آهيان سنڌي آهيان. سنڌي منهنجي ٻولي، ڪيئن وساريان ٻولي، جنهن ۾ ماء ڏني مون کي لولي. آهي نه ائين؟ جئي جهوليلال.